السلام علیکم جی ناظرین، وسیب دی آواز اور میں تہاݙا اپݨا میزبان رضوان۔ ناظرین، ایں ٹائم میں موجود ہاں مدینۃ الاولیاء ملتان شریف تے، جتھاں کہ سرائیکی پارٹی دی طرفوں اڄ سراپا احتجاج ہن اور اڄ اساں ڄاݨسوں کہ کیا مطالبات ہن۔ ویسے تے اڄ تک سرائیکی حوالے دے نال کوئی بھی مطالبہ نہیں پورا تھیا۔ لاہور توں گھنسوں۔ جی ناظرین، ساݙے نال سرائیکستان ڈیموکریٹ پارٹی دے چیئرمین رانا محمد فراز نون صاحب موجود ہن۔ آپ دے نال گفتگو کریسوں، آپ دے کول ڄاݨسوں کہ اڄ دا جیڑھا احتجاج ہے، ایندا مقصد کیا ہے اور اگر تہاݙے مطالبات پورے نہ تھئے تے اڳلا لائحہ عمل کیا ہوسی؟ جی۔ جی شکریہ جھوک، تساں ہمیشہ وسیب دی آواز بݨے۔ اڄ دا ساݙا اتھے کٹھے تھیوݨ دا، سڑک تے احتجاج کرݨ دا، اتنی شدید گرمی وچ اپݨا علم حق بلند کرݨ دا مقصد واحد ساݙا یک نکاتی ایجنڈا ہے کہ جیڑھا اے ارمان، اے آئینی ترمیم دے ناں تے شب خون مارا ویندا پئے اور اے سارے تمام آئین سازی دی دھجیاں اڑا کے اپݨی من مان دی اے ترمیم منظور کراوݨ دی کوشش کیتی ویندی پئی ہے، لیکن 6-7 کروڑ عوام دا دیرینہ مطالبہ سرائیکی صوبے دا قیام، جیڑھا ہر جماعت تقریباً ایندا وعدہ بھی کر چکی ہے، اپݨے منشور وچ بھی شامل کر چکی ہے، اوندے توں چشم پوشی کیتی ویندی پئی ہے اور جیڑھے 7 کروڑ عوام دے خواب ہن، انہاں کوں چکنا چور کیتا ویندا پیا ہے۔ اے عوام اڄ سراپا احتجاج ہے۔ اگر 40 توں 50 آئینی ترمیم تے زیر غور کیتا ونڄ سڳدا ہے، اوکوں، اوندے واسطے ݙینہہ رات ہک کیتے ونڄ سڳدن تے 7 کروڑ عوام دے مطالبے کوں کیوں کیتا ویندا پیا ہے؟ زندہ باد۔ میݙی شان، میݙی شان۔ سرائیکستان، سرائیکستان۔ اڄ اساں ایندا آغاز کیتا ہے، اسے احتجاج دی صورت وچ اساں آغاز کیتا ہے۔ اگر مزید بھی ایندے تے چشم پوشی کیتی ڳئی اور بے حسی دا مظاہرہ کیتا ڳیا تے احتجاج دا سلسلہ لاہور ایواناں تک، اسلام آباد ایواناں تک ویسی۔ رانا صاحب، جیڑھے وسیب توں سینیٹر بیٹھے ہن یا باقی دیگر جیڑھے لوگ ہن، قومی اسمبلی اور صوبائی اسمبلی دے جیڑھے لوگ جنہاں دے نال تساں ہمیشہ اور 50 سال توں سرائیکی لوگ جنہیں دی زندگی موت دا مسئلہ ہے، کروڑاں لوگ ہن اور انہاں الگ ملک نہیں منگیا، صوبہ منگے، لیکن اے بے غیرت اوندے واسطے آئینی ترمیم نہیں کریندے۔ کل اے آکھیندے ہن کہ جناب نون لیگ مخالف ہے، اڄ پیپلز پارٹی وی ہک ہے، نون لیگ وی ہک ہے، اے سارے کٹھے ہن۔ اے کیوں نہیں سرائیکی صوبے دا بل پاس کریندے؟ او بل جیڑھا سینیٹ توں پاس تھی چکے، اساں بھرپور مذمت کریندوں اور انہاں بے غیرت، بے شرم اتھوں دے ارکان اسمبلی کوں وی آکھیندے سے کہ بھائی تساں جے ویلے باجوے دا بل ہئی، سارے اکٹھے تھی ڳئے ہاوے، او بے غیرت اکٹھے تھی ڳئے ہن، جیڑھے آکھیندے ہن کہ ووٹ کوں عزت ݙیو، سارے لائن وچ لڳے کھڑے ہن۔ کیا تہاکوں اتھاں انسان نہیں نظردے؟ کیا صوبہ ساݙا حق کائنی؟ کیا اساں اتھاں غلام رہݨ واسطے پیدا کیتے تھئے سے؟ تہاݙے پیو دا ملک ہے؟ ڈی سی تساں، کمشنر تساں، ہائی کورٹ، سپریم کورٹ دے جج تساں، فوج دے جنرل کرنل تساں، اور تساں تمام محکمے دے سربراہ ہوو، اور اساکوں تساں ساݙے ٻال کوں نوکری نہ ݙیو، ساݙا ٻال بلوچستان ونڄے، اتھاں روزی دی خاطر قتل تھی ونڄے۔ کیوں قتل تھیووں؟ ساکوں جواب ݙیو، خون دا حساب ݙیو۔ تساں قاتل ہوے، تساں ظالم ہوے، اور تساں دا حساب ݙیو۔ ظالمو حساب ݙیو۔ خون دا حساب ݙیو، ظالمو جواب ݙیو۔ خون دا حساب ݙیو۔ ظالمو جواب ݙیو۔ خون دا حساب ݙیو۔ ظالمو جواب ݙیو۔ خون دا حساب ݙیو۔ گھن تے رہسوں، گھن تے رہسوں۔ دوستو، سرائیکی صوبہ ساݙا حق ہے اور ایں پاکستان کوں اساں سب کجھ ݙتے، اپݨے آزاد ملک ݙتے ہن اور اساں ایں پاکستان کوں اپݨا آزاد ملک ݙتے، پاکستان ساکوں محکومی ݙتے، پاکستان ساکوں غلامی ݙتے۔ اگر تساں ساݙے نال بنگالیاں والا سلوک کریسو تو ول اساں وی بنگالیاں والی ڳالھ کریسوں۔ ساݙی دھرتی ہے، ساݙا خطہ ہے، ساݙی تہذیب ہے، ثقافت ہے۔ اساں ہزارہا سال دی تہذیب دے وارث لوگ سے۔ تساں بے غیرتیں دے گریبان پکڑیسوں۔ تساں کیا سمجھدو کہ بھئی اساں ایویں تے سرائیکی! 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 میݙی شان، میݙی شان! میݙی شان، میݙی شان! سرائیکستان! میݙی شان، میݙی شان! سرائیکی صوبے کوں آئینی بل شامل کرو۔ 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 صوبے کوں آئینی بل شامل کرو۔ اپوزیشن حکومتی اتحاد مردہ باد۔ آزادی۔ آزادی۔ پنجاب توں گھنسوں آزادی۔ پنجاب توں گھنسوں آزادی۔ لڑ کے گھنسوں آزادی۔ چیر کے گھنسوں آزادی۔ پنجاب توں گھنسوں آزادی۔ آزادی۔ لاہور توں گھنسوں آزادی۔ نعرۂ سرائیکی۔ جیوے سرائیکی۔ تیݙی شان، میݙی شان۔ سرائیکستان، سرائیکستان۔ تیݙی شان، میݙی شان۔ سرائیکستان، سرائیکستان۔ تیݙی شان، میݙی شان۔ سرائیکستان، سرائیکستان۔ پنجاب توں گھنسوں آزادی۔ پنجاب توں گھنسوں آزادی۔ او لڑ کے گھنسوں آزادی۔ او چیر کے گھنسوں آزادی۔ او چیر کے گھنسوں آزادی۔ پنجاب توں گھنسوں آزادی۔ پنجاب توں گھنسوں آزادی۔ تخت لاہور توں گھنسوں آزادی۔ تخت پشور توں گھنسوں آزادی۔ پنجاب توں گھنسوں آزادی۔ پنجاب توں گھنسوں آزادی۔ پنجاب توں گھنسوں آزادی۔ تخت لاہور توں گھنسوں آزادی۔ نعرۂ سرائیکی۔ تخت لاہور، تخت پشور۔ تخت لاہور، تخت پشور۔ آپ نال گفتگو کریسوں، آپ دے کول ڄاݨسوں۔ زبیر، فوٹو بڑا جی کر۔ سئیں، اساݙا مطالبہ صوبہ سرائیکستان دا ہے اور اساں حکمراناں کوں آکھیندے سے کہ جیڑھے بے غیرت حکمران آئینی ترمیم کریندے پئن، ہک شخص چیف جسٹس دی مدت ملازمت دی توسیع واسطے، اپݨے من پسند جج دی توسیع واسطے، ایں توں پہلے انہاں باجوے دی وی ملازمت دی توسیع واسطے آئین بدل ݙتا ہے۔ اساں انہاں بے غیرتوں کوں آکھیندے سے، کیا سرائیکی صوبے واسطے ترمیم نہیں تھی سڳدی؟ کیوں نہیں تھی سڳدی؟ جتھاں کروڑیں انسانیں دا مسئلہ ہے اور 50 سال دی ساݙی جدوجہد ہے اور اساں الگ ملک نہ منگیا ہے، اساں سرائیکی صوبہ منگے۔ اے پاکستان ساݙا ہے، ساݙی دھرتی تے بݨیا کھڑے اور اساں ہی پاکستان کوں اپݨا وطن ݙتے، اپݨا ملک ݙتے، اپݨا آزاد ملک ریاست بہاول پور ݙتے، ہیرے ݙتے، جواہرات ݙتے، سونا ݙتے، روپا ݙتے۔ انہاں بے غیرتیں کیا ݙتے؟ ساکوں محرومی ݙتی ہے، ساکوں ذلت ݙتی ہے، ساݙی روزی کھس گھدی ہے، ساݙے وسائل کھس گھدے۔ اساں جیڑھا آئین اساکوں نہ منیسے، اساں ہوں آئین کوں نہ منیسوں۔ جیڑھی اسمبلی ساکوں نہ منیسے، اساں ہوں اسمبلی کوں نہ منیسوں۔ اور جیڑھی پارلیمنٹ ساکوں نہ منیسے، اساں ہوں کوں نہ منیسوں۔ اور جیڑھی کابینہ اور اے ساری گھڑتو جعلی کابینہ، جعلی کابینہ دے لوگ ساکوں نہ منیسن تاں اساں ہناں دے وی منہ وچ مترسوں۔ اور اساں آکھیندے سے، ساݙا حق ہے، ساݙی دھرتی ہے، ساݙا خطہ ہے، ساݙی زمین ہے۔ اساں ہزارہا سال تہذیب دا وارث سے، اساں کہیں دے ٻیٹھے ٻلہائے نہیں، اساں کہیں دے کمی نہیں، کہیں دے مزارعے نہیں۔ اساݙا وطن ہے، ساݙی دھرتی ہے۔ اور ہی بے غیرتاں کوں ساݙا صوبہ سرائیکستان ݙیوے، ساکوں بلوچستان دا حساب ݙیون، ساݙے ٻالیں دے قتل دا حساب ݙیون، اور جیڑھا کجھ لٹیا ڳئے کݨک دے وچ اوندا حساب ݙیون۔ اور ساکوں رنجیت سنگھ سالے دا حساب ݙیون۔ ورنہ احتجاج، احتجاج، احتجاج۔ اور اساں جاناں قربان کرݨ واسطے تیار ہیں۔ آون ساݙے خلاف مقدمہ کرن، آون ساکوں گولیاں مارن، اساں گریبان کھول سڳدوں۔ آون جیڑھا کجھ کرن، اساں ہر صورت وچ سرائیکستان۔ اڄ دے احتجاج دے سلسلے اچ کہ اساں اے آغاز کریندے پئے ہیں کہ تخت لاہور والے سݨ گھنو، اسلام آباد والے سݨ گھنو، اگر آئینی ترمیم اپݨی مرضی دی کرویندے پئے وے تاں سرائیکی صوبے دی آئینی ترمیم وچ انہاں کوں شامل کرو۔ ساݙا حق ہے، 8 کروڑ سرائیکی عوام دا حق ہے۔ ادھر، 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 ساݙا اے مطالبہ ہے کہ آئینی ترمیم جیڑھیاں تھیندیاں پئن، جتھاں بلوچستان دیاں ہک سائیڈ توں انہاں 85 سیٹاں کریندے پئے ہو، جتھاں ججز دی تعیناتی دا طریقہ کار وضع کریندے پئے ہو، اتھاں سرائیکی صوبے دا بل وی آئینی ترمیمی بل شامل کرو، تاکہ اساں مظاہرے کریسوں۔ اساں حکمراناں کوں آہدے پئے کہ اے جیڑھا ݙو تھرڈ میجارٹی نال پیش کیتا ویندا پئے، ایندے وچ ساݙی ضرورت ہے کہ 8 کروڑ سرائیکی عوام دے مطالبے کوں پورا کرو۔ ڈاکٹر صاحب، مثلاً دی اکثریت ہے، حقوق ملݨے چاہیدے۔ اساں 8 کروڑ سرائیکی ہے، اساں اپݨے واسطے صوبہ منگدے پئے۔ جو حق ہک چیف جسٹس دا ہے، اتنے ہی حقوق ساݙے عام جیہے بندے دا وی ہے۔ ساکوں سرائیکی صوبہ چاہیدا ہے اور نوشتہ دیوار ہے، اور اگر سرائیکی صوبہ نہ ملا تاں اساں ایندے واسطے کوئی وی قربانی دریغ نہ کریسوں۔ اڄ دا ساݙا احتجاج جیڑھا ہے، او ایہو ہے کہ جیویں آئینی ترمیماں تھیندیاں پئن، صوبہ سرائیکستان کوں آئینی ترمیم کیوں نہیں تھی سڳدی؟ ترمیم ضرور تھیوݨی چاہیدی ہے۔ شکریہ۔ ہاں جی، ناظرین۔